Good evening. This is Assistant Lecturer Sabrina Abdulkadom. Today we are going to talk about the Victorian age when we're having a slight introduction about what this age introduces. So this presentation has six major parts. And the first part talks about the Victorian age, when it started, and why it is called the Victorian age specifically. So the age that we have studied before was the Romantic Age or Romantic Poetry, and we can consider that Romantic Poetry is subjective in its nature. يعني احنا تكلمنا بالعصر الرومانسي وقلنا انه الشعر الرومانسي هو عبارة عن subjectivity. Okay, what does subjective mean? It means that they write about their own personal experiences. يعني اغلب القصائد الرومانسية اللي تحدثنا عنها هي كانت قصائد شخصية يتحدثون فيها عن مشاكلهم وتجاربهم الشخصية. أما Victorian poetry, the poetry that we are going to study this time, includes objectivity, okay, أو تكون موضوعية. What does that mean? It means that they are talking about their social issues, okay, يتكلمون عن مشاكل اجتماعية. يعني عكس الرومانسية اللي كانوا يتحدثون عن مشاكل وتجارب شخصية, Victorian poetry, no, they are objective, or they talk about social issues. يتكلمون عن محاور اجتماعية ومشاكلها. So, when did this age start? You should first know that this era, or هذه الفترة أو الحقبة الزمنية, هي طبعاً, it is considered to be the longest era in the British history, and it is called Victorian age because the queen of that time was Queen Victoria. سميت بالعصر الفكتوري لأنه الملكة في هذه الأوان كانت ملكة فيكتوريا, okay, فسميت باسمها. If we see the years that the age started, we can say that the age, some consider the start of it in 1832, others consider the start of this age in 1838. إذن أكو خلاف في متى بدأت هذا أو هذه الحقبة الزمنية, أكو ناس يقولون في 1832 أو كنا سيقولون 1838. So, why do some consider its start in 1832? ليش أكو هواية يتفقون على أنه العصر الفكتوريا بدأ في 1832؟ Actually, that is because we know that the English society was parted into several groups, okay? Or we had the feudal system, if you remember. تعرفون أنه المجتمع الإنجليزي هو عبارة عن مجتمع غير عادل, okay, أكو الطبقة العليا, الطبقة الوسطى, والطبقة السفلى. So, the poor people, or الطبقة السفلى, they had no rights at all. ما كان عندهم حقوق أبداً, تمام؟ فخلال الفيكتورين ايج, هذه الصنف من الناس قالوا, no, we want to change that. We have the right to vote, we have the right to be equal to the middle and to the higher class. إذن مثل ما هم ذولاك عندهم حقوق, إحنا أيضاً إلنا الحق أن نستمتع ب جميع حقوق باقي الناس. وفعلا استطاعوا أن يعارضوا كل السياسات ويأتون بشيء اسمه the reform bill, okay, وهو هي مثل الورقة ال let's say a legal paper, okay, يعني مثل القوانين رسمية صدرت في 1832 تغير من حال أو من واقع حال هذا الصنف من الناس. إذن صار عندهم وأخيراً حق التصويت, صار عندهم حق الحديث, صار عندهم مثل رواتبهم عدلت, okay. So that is why most consider 1832 the appearance of the Reform Bill as the start of the Victorian Age. إذن هاي فعلاً غيرت من أحوال المجتمع الفكتوري, وبذلك اعتبروها بداية هذه الحقبة الزمنية لأنه المجتمع كله تغير. Others or most consider 1838 as the start of the Victorian age because Queen Victoria came to the throne. Now this is of course Queen Victoria, هي الملكة. يعتبرون بداية هذا العصر لحظة أنه كانت أو أصبحت الملكة فيكتوريا هي الملكة, وكانت بالتحديد in 1838. So, she led a very long life and she ruled Britain for 63 years. Okay, يعني حكمت بريطانيا لفترة طويلة جدا لمدة 63 عاما لحد وفاتها يعني.
Okay, so even it was so long that nobody, like the church or the government or the people, nobody knows how to announce a new king or queen. Okay, يعني قد ما صار عمرها كبير ولزمت العرش لمدة 63 عاما ما كانوا يعرفون كيف يتم تتويج الملكة اللي بعدها. Okay, ما يعرفون هاي الإجراءات وال خلينا نقول الرسميات كلها ما يعرفوها كيف يمكن تتويج الخليفة اللي بعدها ما يعرفون. Okay, قد ما لزمت العرش بعد نسوا. So very interesting character. الشيء اللي ظهر في هذه الحقبة الزمنية وإلها في التأثير واسع اللي كان industrial revolution أو الثورة الصناعية كان إلها أهمية كبيرة في هذه الحقبة الزمنية. So we know that it started much more early on, but in the Victorian age, the Industrial Revolution was very much evident and it reached actually its peak. Okay, then the Industrial Revolution, هاي الثورة الصناعية كانت موجودة من زمان. بس بالعصر الفكتوري وصلت إلى حد يعني كلش عالي. Okay, يعني الثورة الصناعية بدأت أن تظهر في كل مكان. So it actually started to change the economy of Britain. غيرت الاقتصاد ببريطانيا أوكي إلى أبعد حدودها. وممكن إنه أشوف إنه إذا ما كانت الثورة الصناعية موجودة ما كان عندنا اليوم إحنا السيارات والقطارات والطيارات. إذن هاي كلها نتائج الثورة الصناعية. من أبرز اللي حركت هاي الثورة اللي هي صناعة الستيم إنجن أوكي، وهذه هي صورتها، هذا وهاي الماكينة اللي ساعدت في تطوير المعامل، والمعامل طبعا زادت شيئا فشيئا. ممكن ألاحظ أنه المدن cities changed into factories. Okay, بفضل وجود هذا الآلة okay اللي هو نسميها steam engine، تحولت المدن شيئا فشيئا إلى مصانع. Okay, وطبعا هاي steam engine اللي it provides mechanical power، then هاي توفر قوة ميكانيكية. So قاموا شوية شوية يقدرون يسوون مكائن كبيرة، شوية شوية القطارات قامت تشتغل، السيارات قاموا يعني يخترعوها، الشيبس أوكي السفن، كله بفضل وجود هذه الآلة اللي هي اسمها ستين إنجن. أوكي، سو هاي كانت إلها المحور الأساسي في تطوير المجتمع البريطاني. كل شيء صار بي ستيم إنجن، كل شيء صار بها هذا المحرك. أوكي، هذا المحرك إلا أساس في تغيير المجتمع، لأنه فعلا كل مكان شوي شوي تحولت إلى أماكن صناعية، صارت بها مكاين وقطارات وسيارات. أوكي، إذن انتشرت هذه الحالة في العصر الفكتوري. I have also the second invention which is the mechanical loom. أوكي، هذا هو الجهاز أيضا، هذا الثاني، هاي صورته. أوكي، هذه ساعدت في صناعة الأقمشة or textile production. Okay, textile يعني صناعة منو الأقمشة أو صناعة ال خلينا نقول anything that is called or that where clothes are made from. Then اللي صناعة الألبسة. So بدل ما أكو ناس يعني يسوون ألبسة يدوية أو الأقمشة يتم حياكتها، اخترعوا the mechanical loom. Okay, اخترعوا هذا الجهاز لأجل أنه يصنع الملابس بشكل أسرع. أوكي، سو أحسن ما أني أدفع على القطعة الواحدة كذا مبلغ عالي أوكي وأنتظر فترة طويلة، أجي هذا الجهاز وينتج لي المنتوج نفسه، وإذا مو أفضل وبسعر أقل أوكي ينتج لي هذا المنتوج بطريقة أسهل وأفضل. أوكي، سو the mechanical loom هذا had also a very much influence on the Victorian age. So يعني هسه من ناحية الفيكتوريان ايج احنا بدنا نحكي ايجابيات. اوكي، هاي طبعا هاي الاجهزة ساعدت في انه تكون المجتمع بطريقة جديدة، والناس قامت تستفاد. اوكي، صارت ايدي العاملة اكثر مطلوبة، الناس قامت تشتغل اكثر. اوكي، والمنتوجات كانت افضل من سابقها. But there was a problem. اوكي، انتشار هذه المصانع كان طبعا لها تأثير سلبي، اللي هي شنو؟ لازم ما ننسى انه هاي المصانع كانت تعمل على الكول، على الفحم. اوكي، وتعرفون الفحم شنو يصدر؟ سموك، هاي مادة السخام. اوكي، هذا الدخان. اوكي، سو هذه السموك
كانت تتثبت وين؟ في أعلى السماء، يعني كأنما تم تغطية المدينة بالكامل بهذه الأدخنة. وتعرفون هاي الأدخنة it is not very healthy. Then so people started to get unhealthy and all the environment was sad and somber all the time. يعني بسبب وجود هذه المصانع وبكثرة وبسرعة، يعني طبعا تحولت المدن كاملة إلى مصانع، فحرق هذه المصانع لمادة الفحم سببت ببأس الناس، أوكي، وبأس حتى منظر المدينة صارت very ugly. We have very ugly cities. أوكي، صح الاقتصاد صعد، لكن نسبة العالم، أوكي، الناس قاموا تخسر صحتها، أوكي، وصارت الأجواء مخيفة وكئيبة وغير صحية. If we come, so if we want to say that there is a, of course a positive side, okay, من ناحية the prices الأسعار قلت, okay, بسبب يعني وجود هذه الأجهزة طبعا the prices are lower and transportation started, okay, طبعا يعني التصدير هو بدأ لأنه أكو صناعة أكثر, okay, وصار عندنا سيارات وطيارات، فصارت مسألة التصدير هي مسألة منتشرة جدا. أوكي، فبالنسبة للاقتصاد هو ممتاز، بس من ناحية الصحة وشكل المدينة ونفسية الإنسان لا، صارت أذية negative side. So tools of mass production، هذه المصطلح هو جدا مهم، لأنه هناك بعد بدل ما نعتمد فقط على الإنسان في الصناعة أكو tools، أكو أدوات لصناعة أو أدوات تستخدم لصناعة الأشياء. Okay, so this is the term that appeared in this age. Okay, not only the economy was positive, not only the social system was positive. Okay, مو بس الحالة الاجتماعية الاقتصادية صارت أفضل، ومو بس أذية الناس، okay، قلت، لكن حتى من ناحية التفكير صار أكو تغيير. Thinking was also different. Okay, قاموا الناس تفكر بطريقة منطقية أكثر. So there were two theories that helped in the change of thinking. أكو طبعا نظريتين، هاي النظريتين أدت إلى أنه الناس تبدي تفكر. Okay، بعد ما أدي شيء اسمه أؤمن بما يؤمن به والدي وخلاص، لا، there are theories، أكو نظريات إجا بيها منه هذا تشارلز داروين، أوكي، جاب لنا فد نظرية جدا ملفتة للنظر. So إجا بنظرية اسمها داروينزم. هذه النظرية حطها تشارلز داروين، أوكي، وشنو أساسها؟ أساسها إنه يوم من الأيام قال I will take a journey، راح أخذ وأسوي رحلة all over the world، راح أسافر وراح أسوي هاي الرحلة وأستكشف، وهي رحلة استكشافية حول العالم، ويعجبني أنه أدرس كيفية how living things survive. أوكي، يعجبني أن أشوف كيف تستطيع الأشياء الحية أن تعيش وما هي طريقة عيشها في هذه الدنيا. وفعلا أخذ دفتره وقلمه ولمدة 4 سنوات يكتب الملحوظات في كتاب اللي أصدر فيما بعد تحت عنوان The Origin of Species or أصل المخلوقات. أوكي، وفيها يشرح الكائنات الحية وكيفية طريقة حياتها. هذا الكتاب يتضمن فكرة لم يطرقها أو لم يتم التطرق إليها من قبل، اللي هي شنو؟ He says that higher forms come from lower forms. أوكي، يعني يقول إنه الأشياء أو المخلوقات الموجودة اليوم بأعلى مستوياتها كانت في يوم من الأيام بأدنى مستوياتها. يعني يقول الإنسان، okay، وهذه هي الصورة ممكن اعتمدها، يقول الإنسان اليوم ما شاء الله بكيانه ويستطيع أن يركز على طريقة المشي وطريقة حماية نفسه، okay، ويبدو مخلوق جدا قوي، okay، لم يكن هكذا في كل الأزمنة. Okay, then this is the higher form. يقول في يوم من الأيام كان lower form، اللي هو كان في يوم من الأيام بهذه الهيئة. Okay، أو بمعنى ثاني يعتقد بهذه نظريته أنه الإنسان ما كان دائما إنسان. أول ما خلق الإنسان كان باعتقاده كان على هيئة قرد.
okay, أو يشبهه بهذه الهيئة. So he says, actually the reality of human being is him being an ape, okay. ومع مرور الوقت واحتياجاته ل الاستمرار في الحياة، أوكي، ومواكبة الحياة طبعا تحتاج إلى قوة معينة، فيقول الإنسان وهذا القرد شوي شوي يتطور وبدأ يتمشى على قدمين ويستخدم يديه في الدفاع عن نفسه إلى أن وصل إلى هيئة الإنسان، أوكي. يعني أول ما بدأ الكون يقول ما كان أكو شيء اسمه إنسان، كان أكو فد شيء اسمه قرد، وهذا القرد هو تطور، أوكي، إلى كونه إنسان. So هذا طبعا اسمها the theory of evolution or Darwinism. Okay, يعني احنا ما كنا في اصلنا, we were not human beings, we were apes, and we evolved in order to survive. Okay, then احنا تطورنا لاجل انه نكون بهيئة افضل لكي نستطيع ان نستمر في الحياة. Okay, وهذا سماها طبعا the instinct of survival. Okay, so احنا دائما نحاول نطور من نفسنا لأجل أنه we survive, okay, حتى نستطيع أن نستمر في الحياة. طبعا أكو معارض لهذه الفكرة, okay, اللي هما منو church, قال لك شنو هذا الحكي, okay, شنو هاي, شنو قردة, شنو هاي الإهانة, هاي إهانة للإنسان, رب العالمين الذي جعل الإنسان بأعلى مستويات كل المخلوقات الموجودة, شنو تقول أصلهم قردة, ما مقبول هذا الشيء, أوكي. فإذا عندي المعارضة الأقوى لهذه الفكرة هم تشيرش, أوكي, ما تقبلوا هالفكرة, شنو تقول إحنا أساسنا القرد أو قردة, إحنا مو أساسنا هكذا, أوكي, إحنا إنسان أو إحنا مخلوقات محترمة ومفضلة على باقي مخلوقات عند رب العالمين. So صار هنا في خلاف بين العلم وبين الدين, there was a conflict between religion and science, okay, وهم اللي اعتبروا الإنسان هو محور الكون, فهذه إهانة كبرى اعتبروها, okay. لكن هواية ناس يعني خلينا نقول صار إيمان بهذه هذا العلم أو هذه الفكرة, وحتى موجودة حتى اليوم هذا, اليومنا هذا أكو ناس تؤمن فعلا إنه الإنسان أصله apes, okay. So صار فد انشقاق ما بين الدين المسيحي وبين العلم, أكو ناس من تركت الدين وذهبت في إيمان في إيمانها إلى تعطيها نسبة للعلم, أكو ناس لا ثبتت إيمانها مع الكنيسة. So صار فت خلاف conflict, وطبعا نشوف نسبة الإيمان في هاي حقبة الزمنية قلت, أوكي, بسبب اقتناعهم بهذه النظرية اللي هي اسمها the evolution of man or Darwinism. اكو نظرية ثانية همينة طبعا ظهرت في هذه الحقبة الزمنية اللي هي شوية كلمة مزعجة اسمها utilitarianism. Okay, what does that mean? هاي utilitarianism هاي نظرية المنفعة. Okay, شنو يعني نظرية المنفعة؟ او اللي مستخرجيها من كلمة المنفعة utility. So it shows you that people in this age depended on practical usefulness. Okay, then اعتمدوا على مبدأ العملي للإنسان. Okay, ما لهم أي مصلحة في المسائل الإخلاقية الإنسانية أو الفنية. تمام؟ يعني بمعنى ثاني إنه أي شيء عملي يفيدني أني أعمل به, بغض النظر انه انا اذي طرف المقابل, اذي مجتمع, اذي الكون, اذي المحيط مالتي, ما علي, اهم شيء اذا كان في شيء عملي ويفيدني اقتصاديا فاسوي. So نشوف نلاحظ في يعني في هذه النظريه نلاحظ انه the rich people, okay, الاغنياء ايش قاموا يسوون, قاموا شو يسوون, يبنون مصانع كبيره, اوكي, ويسببون هاي الادخنه ويسببون هاي المشاكل في المحيط, اوكي, ما عليهم انه دا يأذون الطرف المقابل, دا يأذون الناس, المدينة صارت قبيحة, ما عليهم, هم اهم شيء مستفادين اقتصاديا, اوكي. فهاي الاقتصاد او هذا الاستفادة العملية او خلينا نقول المنفعة العملية او اللي سميناها practical usefulness, هي هاي فعلا ظهرت بعد ماكو مشاعر وخطية وانسانية, ماكو بعد,
ماكو هالمشاعر الرومانسية في العصر الرومانسي، أكو أقدر فلان ظروف أو أقدر مسألة الإنسان، أوكي، أو أقدر صحته، ماكو بعد تقدير لهذا الشيء. أهم شيء أني وبس أسوي معملي وأشتغل وأحصل فلوس، أأذي إنسان، يموتون الناس بسببي، ما علي، أوكي. سو ينظروها أو ينظرون البشر في هذه الحقبة الزمنية نظرة عملية بحتة، ولا تتضمن أي أخلاقيات ولا أي تقدير إنساني. ونشوف مثلا كتاب مثل تشارلز ديكنز، هو طبعا كلش كاتب معروف، اللي كتب أوليفر تويست، كتب A Tale of Two Cities. ممكن ألاحظ أنه فعلا يعني يمثل أو يبين أنه المجتمعات الفكتورية هي عبارة عن مجتمعات مأساوية، أوكي. يعني he shows you that it is the age of darkness، أوكي، أنه هاي حقبة هي حقبة مظلمة جدا. يعني من ألاحظ هي فعلا أجواءها black، أسود، أوكي. الناس بها يعانون من عدم المشاعر الصحيحة، أوكي، يعانون من مشاكل صحية، يعانون من أنه ينطون أطفالهم لأجل العمل، أوكي. يعني ما عندهم حتى تقدير لشيء اسمه طفولة. So it is darkness, the age of darkness، أوكي. لكن بنفس الوقت is also the age of light. يعني بس ما أقدر أقول إنه الحقبة الزمنية كلها سلبية، لا، أكو بالمقابل شيء إيجابي، أوكي. الاقتصاد هو زاد، sorry، الاقتصاد زايد، عندي منتوجات ظهرت جديدة، عندي مصانع انبنت، أوكي. يعني أكو هواي أشياء نفعتنا، مثلا السيارات، الطيارات ساعدتنا في التصدير، في التنقل بسهولة. سو أيضا أكو أشياء إيجابية. إذا أقدر أعتبر الفيكتوريان سوسايتيز it is an age of contradiction، أوكي، هي زمن التناقض. يعني أكو أشياء سلبية وبالمعادل أكو أشياء إيجابية. So the novel A Tale of Two Cities, this is a bright example of how the Victorian societies are depicted. Okay, كلش إذا تحبون تطلعون على تفاصيل الفيكتوريان إيج، اقروا هذه الرواية ورح تلاحظون إنه أكو أشياء حلوة وجميلة ومتطورة، وبالمقابل الناس أقدر ألقاها متأذية، المدن ألقاها not beautiful. I can see that the Victorian society does not look beautiful at all. وطبعاً إذا تلاحظين مثلاً روح دوروا على جوجل مدينة مانشستر، هي مدينة كانت في وقتها considered as the ugliest city of the British society. Okay, so so I can see that that this theory shows you that you depend on practicality rather than moral and aesthetic values. إذن هاي النظرية تنظر إلى أنه الإنسان كان يفكر عمليا فقط بغض النظر عن أي شيء. So thank you so much. I hope that this presentation was clear. Might you have any other question that is related to the Victorian age? I'm happy to answer your questions in the comment section below, or any other way that you find of contacting me. Thank you so much. This was Sabrina Abdelkadom, and I hope I have benefited you in a way or another. Thank you so much.